بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں اللہ ءِ نام ءَ کہ آ سک باز مہربان ءُ زبریں رحم کنوکے۔ والتین والزیتون۔ سوگند انت انجیر ءِ ءُ زیتون ءِ۔ وطور سینین۔ سوگند انت طور سینا ءِ۔ وهذا البلد الأمين۔ ءُ سوگند انت اے دلجمیں شہر ءِ۔ لقد خلقنا الإنسان في أحسن تقويم۔ کہ ما جوڑ کتگ انسان ماں شریں شکل ءُ صورتی ءَ۔ ثم رددناه أسفل سافلين۔ رندا ما آئی ءَ واتر دئیں چہ جہلیناں جہلتر۔ إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون۔ ابید انت ہما کہ ایمانش آورتگ ءُ نیکیں کارش کتگ، نی پہ آہاں ہست مز نہ کٹوکیں۔ فما يكذبك بعد بالدين۔ نی کجام چیز ترا پرمائیت کہ تو دروگبند بکن ئے انصاف ءِ روچ ءَ؟ أليس الله بأحكم الحاكمين؟ آیا نہ انت اللہ درستیں حاکماں چہ مستریں حاکم؟